يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما فمنهم من آمن به ومنهم من صد عنه وكفى بجهنم سعيرا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. عشر كان حكب الله أما يا آيات كنت نيسد حاد سورة النساء كمدأة وحانوس الدنبيي وعشر كي قد دنبيي وكساب سنة كهدلد لغهد لا ييتي الماما أي كسفو بين يهودي مدينة جوكتي oo haddana culimada ahaay oo iyagu wax yaqaanay oo garanayay kitaabkii iyo tawreedkii ay akhrinayeen oo ogaana nabiga sallallahu calayhi wasallam muxammed ah nubuwadiisa ogaa iyo risaaladiisa, nimanka iyagu inay kitaabkii alle ka doorteen, sixir iyo daaquud iyo jibti inay ka doorteen iyo kahana. Marka faal iyo sixir iyo maadaama ay ka doorteen kutubtii kitaabkii Allah subxaanahu wa tacaala u soo dejiyey, haddana markii la su'aalay reer Maka oo wathaniyiin ahaayo markaa sanam caabudi jiray, markay ku yidhaahdeen annaga iyo Muxammed yaa fiican oo toosan, waa tii marka ay ku jawaabeen idinkaa toosan, ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت ويقولون للذين كفروا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا. ما يشاء اسمرك تلمان أي الله سو شيغي وحان أتلمان أهيد يهود إن دين تودنا بين أي كشيغان أي أب ومرك إليه إن صنم عبدو ينن diinka xagga alle ka helaayo oo loo waxyoonayo risaaladiisa ay ku yaqaanaan kitaabadooda marka ay leeyihiin kan sanamka caabudaa fiican, waxay ku tusaysaa buhtaan iyo been abuurad iyo qubxi. Tayib, kitaabkii in laga tago oo sixir la aadana qubxi kale waay iyadana. Qabaa'ixdii marka Yahuudda laga sii waramayaa xaaladdaasaa marka laga soo baxay, idraab intiqaali abaa la gelayaa marka. أم لهم نصيب أم بل إيه ألهم ما وحي ليهين نصيب نصيب ميا أسقنا ذي إليهين نصيب كأو من الملك ملك حقي سكاء هذي. فإذا فلو كان لهم نصيب من الملك هدو أسقنا لها نصيب حق ملك يبقرتو يدع يمامك عالمك هدو نصيب أسقنا لها لا يؤتون ما أينن سيين الناس ذاتك ما سيين أيان نقيرا وحلق قدر نقير لفت تمرت كركي ذا قدتك كويا له يران انتي كقبا وحلق ذاتك وما أينن تاقين. آيات مرك اسكو صدو الضوب يهودي مرك وحلقوا آذين يا بخلي تلمان كالئو إليه وحيته بخلي ملكي أيهو هدى ما هيستان وكونك أيهو ما مولان. Laakiin haddii loo dhiibi lahaa oo ay mulkiga wax ka haysan lahaayeen dadka ma aynan u taageen timirta lafteeda, yacni meesha jeexan korkeeda, yacni meesha jeexan waa hoosaysaa, yacni lafta timirta dhabarkeeda laba god ama saddex god ayaa ku yaalla oo markaad fiiriso cirbadda caaradeeda oo kale la'eg mararka qaar ama wax yar ka weyn. Marka shayga marka ay carabta rabto waa yaraantiisa inay ka hadasho ayay waxay ka cabbiraan qadra naqiirin qadra fatiilin wahaakada, naqiir iyo fatiil iyo qidmir saddexdaba waa saddex shay oo loogu tusaale qaato yaraanta iyo xaqaarada. Marka waxaa la leeyahay shay yar oo aan macno lahayn xataa ku siin dadka ma siin lahayn, laakiin mulki baanba gacanta ugu jirin. Marka amta waxaan ka dhignay bimacnaa bal oo idraabiyan ka dhignay, idraabkuna waa idraab intiqaali ah waaye
hab yacni wax yahuuddii lagu soo tilmaamay ayaa laga soo guuraya, haddana tilmaan kale ayaa naloo sheegaya. Marka am lahum amtu markay yani bimacnaa alidraab ay tahay, bal ayaa lagu macnaynayaa hamzadana iyo waxaa laqad hamza istifhaamna waa la qadaraa iyo waxa ka dambeeya marka laysku qadara. Am lahum bal ee alahum sida ugu fiican saas, qaar aan hamzada qadaraynina waa jiraan, laakiin in la qadaro ayaa badan. Si kale waxay tahay miimta in laga dhigo sila zaa'ida, in laga dhigo miimta. Marka maxay noqonaysaa am lahum alahum ma leeyihiin, wax idraab iskaba dhaaf. Baqawina sidaasu ishaaraya wuxuu leeyahay yacnii alahum walmiimu silatun, miimku marka waa zaa'ida. Am lahum ay alahum miyuu u sugnaadayoo ma leeyihiin yahuudi. Ayb, istifhaamka macnihiisu muxuu noqonayaa? Inkaari weyn, laba siba inkaari buu u yahayo. Waa iyagii baa la inkirayaa ficil xumadooda iyo bukhliga ay ku kacayaan. Si kalena waxa uu yahay istifhaamku inkaari buu u yahayo yacnii wax mulkiga aad ku leedihiin iyo maamulka koonka iyo mulkigaba wax aad ku leedihiin maba jiraan, saasna waa ka dhigantahay. Am bal ee alahum ma waxaa u sugnaaday iyagu ay leeyihiin yahuudda nasiibun, miyaa u sugnaaday qayb, qaybta oo min almulki mulkiga iyo boqortooyada ka ahaatay miyay iyagu leeyihiin maba lahane. Haddii marka aan ka dhigno istifhaam bimacna nafi, ayb, haddii aan marka sidiisa kale isaga wadnana oo tawbiiq maxdiya aan ka dhignana, wuxuu noqonayaa am lahum bal ee alahum miyuu u sugnaaday nasiibun, nasiib miyaa u sugnaaday nasiibka oo min almulki mulkiga boqortooyada ka mid ah. Faidan markaa haddii adowba u sugnaaday mulkigu ay wax ka leeyihiin oo adduunyadii iyo wax un ay maamulayaan, yacni waxaan ujeedaa maal iyo xaasas iyo dad ay maamulaan, iyo haddayba jiraan, laa yu'tuuna annaasa dadka ma siinayaan iyaga naqiiran qadra naqiirin, laftimireedka korkeeda dhibicda ku taalla ama godka ku yaalla wax la eg dadka siin maayaan bukhli intay ka qabaan. Ayb, faidan hadda marka alafsaxu waxay tahay idan haddii idanta ay dhacdo bacda xarfi cadfin fa ama waaw iyo gadaasheeda hadday dhacdo sida afsaxa, waxay tahay ilqaa'uhaa, in la ilqeeyo. Wacalaa hada marka hadda waa la ilqeeyey, faidan laa yu'tuuna annaasa la yidhi, ficilkii marfuuca laga dhigay laa yu'tuuna. Haddii la camal sii lahayna waxaa la dhihi lahay faidan laa yu'tu annaasa, oo nuunkaas meesha kuma uunan jireen. Laa yu'tuuna mar haddii la yidhi ficilkan xaalatu rafca uu joogo, ilaa waawuljamaaca la xiriirsatay, ficilkuna waa afcaalu lkhamsa, waxay ku tusaysaa idanta shaqadii ay qaba jirtay oo inay ficil mudaaric nasbiso maanta waa laga ilqeeyey, waa laga tuuray. Laa baa kala dhex gashayna macno ma samaynayso, de laadu inay kala dhex gasho iyo qasamka iyo awalba dhib ma lahaa jirin, waa shaqay jirtay idanta. Idan iyo ficilkeeda laa iyo qasam iyo hadduu dhex ma uu kala dhex gala wax dhiba ma lahaan jirin. Hadda marka laada maaha cillada au qaadanin sidaa, ee xarafkan cadaf ee la xiriirsaday ayaa waxaa afsax ah marka uu la xiriirsado in idanta camalka laga qaado. Marka faidan laa yu'tuuna waa kaas. Ibnu Cabbaas baa wuxuu akhriyey baa la yidhi faidan laa yu'tu annaasa naqiiraa, haddii qiraa'adaas shaadka ah lagu socdana idanta waa la camal siiyey, markaas lama ilqeynin carabi ahaan. Ayb, faidan low kaana lahum nasiibun, macnaha haddii ay nasiib oo u sugnaan lahaa oo ay mulkiga wax ku yeelan lahaayeen, laa yu'tuuna annaasa dadka ma siinayaan oo maynan siiyeen naqiiran wax la eg qadra naqiirin. Am yaxsuduuna annaasa, tilmaan kalena waatana, am bal e ayaxsuduuna miyay xasdayaan annaasa dadkii miyay xasdayaan, calaa maa liajli maa kii dartiis miyay ku xasdayaan, aataahum ullaahu alla uu siiyey dadka min fadlihi ilaahay fadligiisa xaal uu ka ahaaday uu ka mid yahay. Faqad xaqiiqo ah aataynaa waxaanu siinay aala ibraahiima reer ibraahiim alkitaaba kitaabkii baan siinay
والحكمة حكمتي أيان سيني وآتينا وحانو سيني هم آل إبراهيم رير إبراهيم ملكا ملك بان سيني ملك عظيما آد وين بدن فمنهم إيجي يهودي من أيا كمد أه آمن الرميي به يعني من كار أما يعني الناس داس رميييكا ومنهم إيجي من أيا كمد صدق جيستي عنه حقي سكجيستي أيا كمد وأن نبي بالرمين وكفى بجهنم وكفى بسعير جهنم جهنم هركيذا يشديديذا أيا كفلا سعيرا من جهة سعير هرتان يقبت يدا يعني قبتان أهان يدا يا غفلا آيات دي هرمرك يهودي وحالقسو سفيه بخلي هل كان حاسد نمو واللبا تلمان واللبا تلمان ومد والبا آيات فالحن تاي هرين وحالقسو تلمامي كتاب لغا بانشيه إيو إن كتابك إنتا لغا تغو خرافات لدبقلن تلمامها اسمرك يينن دينع كامرين آد فهم كتابك الله إن تلقت خرافات يا سحر للدب أرض وقضبها قضب كاللباد وها كتابك إن لقبان شيق اللي هؤلاء إهداء من الذين آمنوا سبيلا تنسد حادنا بخل إن علمك إلهي بري إن يكون بخل سمايان او اينن قفنا مركا اينن وحكسينن او اينن حقي دتك وشيغينن طيب ميدانس افرادنا وحيت حاسدنم اي يهود علامات او دتك كاله وحبل لما ربان او اني نقدان اما اي الهي فضلغيس اني هلان ما جعل مركا بخلغا اي حسدك وحي كو كلا دوينين بخلغو دو حاغي اديغا اد لهيد ان اد عيد سيس مربتي حاسدنمدونا وحيت قف بئن قفك إلهي أو خير يوناك سيئ إن لغا قادو إن أجعلاتو يعني كان هرا مركا وحالغو سعودا مركا متبامتك أو كدرينيها قدال لسي قينيها بخلغا يحسدك حسدك دران حاسد نمذو حيكور لسانتهي تمني زوال النعمة قفك اللي حاسد النعمة إن يكباب بأضو إن لتمنيه بخلقون وحوكو لسيئة هذه حقي أو كغولها إن هذا سينين مركا الله وحوليه أم يحسدون الناس بل إيه أيحسدون الناس دادكي مي حسديان الناس ذا مركا تفسير كيذا لبا قول باكو جيرتو مشهور مدو حاسكال ابن عباس مجاهد إياله الناس أي محمد صلى الله عليه وسلم مركا هم يحسدون بل يحسدون موحي حسديان الناس نبي محمد مي حسديان والرسالة دي او كختي مي قال نبي يسا محمد مي كحسديان نبي محمد تفسيرك كالي قتادة يا وطو الناس وحكم عنين يا العرب هم يحسدون الناس بل يحسدون مي حسديان الناس عربتي مي حسديان ما دام النبوة دي اي كسو وريكتي رير بني اسرائيل عربت اي اسو وريكتي او عربتي ايغا مركا لغو ختمي رسالة دي يعني قفكي لغو ختمي او نقضي عرب ميد كرد شيء او نقضي مركا عربتي ميادو دي دنتهم فضلقا اي خيركا الهي سييه لابدا تفسير ما مركا آيات دا كجرتو الناس دا معنيه لابدا بهدي لفيريانا حيقون اسكن نقونا يان الناس دي نبي محمد لغو فسيره ومن إطلاق الكل وإرادة الفرد وحال إطلاق شيء كله الناس ضواية فرد كمده هان اللوجي ذا جزء كمده كل جزء كمده اللوجي ذا فرد كمده والنبي الله محمد هدي عربت الغوفة سيرنا واهو نسك نوع عاسوك عليه وهي عربت ودت كوردن ماها إيه دت كوردن ماها مركا الناس ذا عام سن مر والبو عربتها خاصا مجاز مرسل أبا مركا ماشا كجير أم بل يحسدون الناس دادك ميي كحسديان على ما دادك ميي حسديان محيو حسديان على ما لأجل ما لأجل الذي كي درتيس آتاهم الله ألا أوسيي من فضله فضلي سحال أكمي ديهينك شيء يعني حال فضلي ألا أكمي ديهين وحي إلهي سيمي دتك كحزدايان يعني.
فضلقاسنا مركا وحالقا معني لبا تفسير النبوة إن لقوضوا على ما آتاهم الله من فضله إلهي فضل قيس أو النبي لماذا تفسير كاس مركا قد تادئي ابن جريج إيا كتغي تفسير كاللبادنا وحاو يهي من فضله ذا إن إلهي النبي قيس أو ناغها ما هوانك أو ننكو عريرين أو إياغ مركاس نبي قلوب بنيي هوانك أن لقو عريرين إنتي أو دانو أو قرسكري أو مركز سجال أو كدن تين النبي صلوات الله وسلامه عليه. طيب مركو لمن هي؟ مركز تاسمية يو مركز يعني ديدينه وفضل جا إلهي سبحانه وتعالى أو النبي سو بني ابن عباس بالجوري سداس آيات سبب النزول كذا نسداس ويا ليريو يهودي باوحي بهن زعم محمد وحو شاكتي أنه أوتي ما أوتي إن لسيي وحي لسيي وفي تواضع تواضع لحديثة وله تسع نسوة يعني تواضع بالليسيي سابا الليسيي أيولي هي سقال ناقنا واقبا وله تسع نسوة ليس همه إلا النكاح وحي راذين دن كلبا ملئي همي كلبا نكاح بوس كربا ساسي لهن. طيب مركا سيدا تيمد ايا مركا اياداني اي تيمد فان تلك وحالليه مركا محاد اوليا بيسان نبي الله محمد واي ابراهيم دتكي كفر عن مي او سليمان اي داوود اي كجيران ايغبا ناغب بدن بي قبين نبي الله سليمان وك حديث كي بخاري دهي تدبات ناغ ايان عاو ان ضوافيا مد والبان وحي دلي دون تاويل إلهي جدكي سكو جهادو مركا ملقي انتال حسوسيي ليري إن شاء الله ده أو هلمامي إنو دهو أو أين وحبار دالين إلا هل مد أمبا وحي دشي بني آدن نسكيس ماشا اسمركو حلقة قادانا يا دهوين بدان إنو لهاي نبي الله سليمان نبي الله داود نسيدا سوكالو أها مركو حاللي دي أرنتاسي حمتاي نبي الله داود يا سليمان حي وحما ويسي سببتي نبي داود يا نبي الله سليمان اين اوغو حمين نبي محمد اوغو حنتاي مخايته بل نو شيغا ليلين مركه فقد اتينا آل ابراهيم الكتاب والحكمه واتيناهم ملكا عظيما سداس وايغا داود يا سليمان واقرسيه واغليه ملك سليمان يا وينك ان لو عريرين واغليه حداد مداس او غلاتين نبي الله محمد محاو قديديسان سدا اي داوود اي سليمان انبياء الهي ويهم بو اسغنا او يحي نبي الهي لبداس معنا marka ayada ku jirto فقد حقيقه اتينا آل ابراهيم الرير ابراهيم محانو سيناي الكتاب بان سيناي كتابكي اي والحكمه حكمت دي ايان سيناي وحكمتي مركه وحي تاي وحيابه ايغا الهي كو الهامينيهو اما او وحيونيه او ان اهين مركا كتابكودي واتيناهم وحان سيناي ملكا ملكي او عظيما اد وين بدن او نبي الله داوود سليمان بابا كميدو ملكي وين با الهي سي الى جن اي مركا يعني اي شقينا النبي الله سليمان او اينن كدعين اني كتغان كي أمر ديدة كسمينا واحد حري جري في سورة صاد أيان وتجي دونا في سورة سبع يوحي لسي نبي الله داود نبي الله سليمان. طيب مركا ملكي قاعدين لقوا ده هوام فربضا نبي الله داود نبي الله سليمان وآل إبراهيم أبو والسي نبي الله محمد وإسقنا النبي آل إبراهيم نأه محاك علينا يا مركا رنتاس نعم وحجة مركا دبر كالله سهري مركا من فضله ذاس مركا يعني معنى هذا مركا سيداس فمنهم يهودي أهل كتابك من أيا كم من أهآمن الرميي به محمد رميي ضميرك مركا به إن لعلي أي بمحمد ملصوشا يقول ها أم يحسدون الناس دي محمد لغفصير واللعلي كرهل به أي بمحمد. طيب
تفسير كلا وحوليه ضمير كفضل قال له علينا يا على ما آتاهم الله من فضله كفضل يا دين نبوة ذي اللقفة سرة فمنهم يهودي من أيا كمد آمن الرميي به بالفضل الذي أوتيه الرسول صلى الله عليه وسلم فضل لي إلهي نبي محمد سيي كورمي يا كجر يهود وآي كواس مرك عبد الله بن سلام إيو كلاوه والنبوة ذي نبي محمد بير رميين ومنهم يجي من أيا كمد صدق جيستي عنه حقي سكجيستي نبي الله محمد حقي سكجيستي أما فضل لغاس حقي سكجيستي ضمير كإن إبراهيم لو علينا وايس كدعذا وفمنهم من آمن به أي بإبراهيم كورم يادتك أيا كم ذا يهودي ومنهم من صد عنه كوكجيستي نواجرا وكفى بجهنم وكفى وحكفلا بجهنم أيا كفلا أي بسعير جهنم جهنم شديتان كذا يجوبيد إذا كفلان هاي كفلان تهينا سعيرا من جهة سعير جوبيتان إذا كفلان جوبيد إذا أيا كفلان مركا سعيرا تميزا كبيجينا بجهنم مركا وحنوس وقدرينا بسعير جهنم سعير جهنم ومركا فصيرا يا سعيرا تندم بنا طيب سداس مركا يي نقونيسان إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا إن الذين كوا كفروا كفريي بآياتنا آيات كأنكو كفريي سوف مردن بأجاردن بأيان نصلي قلن دوناهم إياغا نارا أيان قلن دونا النار كلما مركزتو نضجت أي بسلاط جلودهم مقاردود أي بسلاذان بدلنا ونقو بدليناهم إياغا جلودا مقارا ينقو بدلينا مقارد أو غيرها تيهرانهين سيدا محانو ييليننا ما فعلنا ذلك سيدا بان ييلني ليذوقوا سيء الدميان العذاب عذابك أي الدريمان الدميان إن الله ألا كان وحو هذي عزيزا الله دومذي سكاذك حكيما أو فلسا آيادا إي آيادا كحكتو ماشا لوكا لأروري أي تلماميان تلمام حن حن أو يهود لهايين بالصو تلمامي داد كامرك أي عدوسانيان أي رسالة دي نبي الله محمد صلى الله عليه وسلم قاتي أي كتاقا أما كوان ليرف منهم من آمن به ومنهم من صد عنه حق آياتين أوضع الله بدا قول قلب مالب آياتين كوذو أو نقنيا قلدي وحلق بالله بمركا أنبياد إلهي أن راعن مركا الله وحوليه إن الذين كوا كفروا كقالوا بي بآياتنا آيات كأنكو كفريي سوف مرضا بأي أن نسليهم أن قلن دونا سوف ذا مركا حيتوسا إن الله سيتقديرين حديث كينا وطوها إن الله لا يملي للظالم حتى إذا أخذه لم يفلته إلهي وأسكت ظالمك هدي أو قبت مسيداي سوف مرض جاردا بان نسليهم انجلين دونا اياغا نارا بانجلين دونا نسليهم نوال الاخريه نسليهم نوال الاخريه نسليهم مركز صلابة لقى بحي فعل ثلاثي نسليهم اصلابة لقى بحي او فعل رباعي حرف كمضارع عمرك وقدنانا يا وحاكلوا الاخريه نسليهم نسليهم هذه مرك ان لقدنا والاخري كل قراءات يعني متواترة طيب سوف جار دنبان نسلي انجلين دونا هم يجيب كوا كفري انجلين دونا نارا اي انجلين دونا نار كلما اندمو اما مركز تقو نضجت اي بسلاته او بسايل كماش اقدم بيس اي جارت جلودهم مقاردو ده هرقيالكو ده بدلناهم وحانو اقو بدلينا جلودا مقارو غيرها اوك ايضا عنهين طيب نضجي مرك شيء ومرك كلايل كماش قدام بيسي وكجاره عنتظو مرك بسلاطه وهرك اللي جرب بيسيل كجارته أما شيء لتانك أي واحد اللي رادع عنتظو سوى بسلاطه نضجي بسلاش هذا مر غلبه مرك مقاركه أو بسلاطه هرك كلام وبدلينا بدلناهم جلودا غيرها طيب مرك الجملة ذا كل ماذا يعني وجملة حالية واية
نصليهم تضمير كجيران لغا حالين نارتي جليان حال كونهم مروا البجلود دو أي بسلاته كوكل اللوغ بدلها. طيب ماشان مركا حديث معاني ذان وكالك كاك دو دو أي النبي صلى الله عليه وسلم كسو أرارتي حديث ذا مركو حكم ذا أبو هريرة رضي الله عنه حديث أورينا يوليه ما بين من كبي الكافر كافر كاللبذي سقرب انت أرد حيث مسيرة 3 أيام سدح مالموت انت الله صعدوك لوه للراكب المسرع نك جديد كفوشان أردا يوليب سدح مالموت إن أو أصعد أوكله أي اللبذي سقربات اسكو جيري دونان يعني مقار وين يقر وين بدن بالسينا نعم جيركي سيبا صفة هدا أو يهي اللي جب الدلا أيوه وأصل جيركي قدرة يود إلى هينا وحكمها كم بعسق أبوري سدا سال لقى دجامر طيب بخاري في الرقاق وكسو صاري حديث كاس محامر كسيدا اللو يلي حنونك إنو كبطو ويجير كيسا مال والبقو عذابك أو تابتو روح دي سي وصامين إيسان. طيب حديث كالو إمام مسلم ورنا ينوحوها ضرس الكافر قالك قوس كيسا أو ناب الكافر أما قالك معذيسا مثل أحد بورت أحدو كالو مركا نارت اللي قليوه وغلظ جلده مقار كيس أتكان قرض أولي هينا مسيرة 3 أيام سد حمال مود انت الله صعدوك لهم غلظكم مركا واسمك وقرض جر مقار كيس يعني قرض أولي هاي سد حمال مود انت الله صعدوك لهم مركا سعذاب الغرمين يعني. إلا أكترتره أكباب أهدنا متكالو عصب الله صعد لنا والقوة والعياذ بالله الله كم ينقلنا ما يشان مرك إشكال أيال كينايو وحال إرادة جير كان دمبي دي قال كمقار كيسي هوري نارتو أي تابطو أو بسلادو أو بابو مقار كان دمبي العذاب أي مقار كي قال كالدنيا دي جو مركو جوغي كور كيسي الدنيا دي ميساقا مقار كان مرك العذاب أي ومقار أن دمبي بقلب سنن واي وح عصب أول أبوري الدون إن العذاب كركي أو كدن بابه إن العذاب يا كجا أو ليسن أي راهين مركم إلى هين عدالة ذو كسي فيسين يعني مق نين كان كركي سي أو إسأو مركو دن بابي أو كفريي كركي سي أم بعقاب تستاهلو مركو عليين عدي مركو جركي سي أو رمانة أو كبا بقايو نارتا عذابك قال كوا دمانا يا وحن كل العذاب يا وح كلام وايه وإلهي وقت يعني أبو ري وناخرة وكو أبو ري مركز ذين نقول إشكال كاس اللو جبحة إشكال كاس علماء سدح وجبي أم ران وعدا ابن جرير سجح كنا وحير هذا مقارك عذابك ش وح العذاب يا أصل كأهبة قارو حيلين والروح ذا. روح ذان إيه مقار كان حريرة كده حيو مر والبو مر كمقار أو باب أو مقار كالجسوب بدل إيه مقار كان كالعذاب روح ذي ويوح عذابك أو كده حيو مقار كان مر كعذابك وروح ذي وسوق قد بينا وركاسنا آد ومحوق بدنا قول كاس قول كله حليه ومت كان الإمام البغوي وشيء جايو صفضة مقارك ومقارك لكن تلمان تأس بدليس كما تقول سيدة أذيغة بأرده صنعت من خاتمي خاتما غيره فرانتي بعد وضتا قابو أسميسيه وصوب بحضين إنك فرانتي يدهبك يوحا طمو أياد أتمد مركز تري فرانتي كان هبك أسميسيه يبدل هبك لإيه بدل فرانتي بأرداليه وقراعي هبك لأسميه فرانتيجي بعد قشطتي سمرك الله فيري فرانتيجي هروا كد وينه وقابك وجد وينه حقيقة مرك الله فيري أنا فرانتي كان عاد وضتوا كاجي أن ويحوكي مت كاجي مبوكي مت سوما مقار كان ضمبنا إياه مقار كودي بوكر لنا ساس وجي ذا مكان طيب فالخاتم الثاني هو الأول وياه إلا أن الصناعة والصفة تبدلت صنعة يهبك أيا بد أيا اسبدلي
وكمن يترك أخاه صحيحا وحالم إذا سدوا كلا ولالك أسوع في مات قبقفك كتجي ولالكيس ثم بعد مرة يراه مريضا دنيفا مدك بعد به حوار كاسو جرا أواد وجر ذي فيقول مركاسو رهيا أنا غير الذي عهدت ورني وأني نك أتقنميه ولالك بعد كتكت حوج له عافمات قبوا في عن سنة ذات كم مغنيد وقص والله بتنك يوم ما ذي بعد أركتي مركاسو كله ورنيك أتقنميه أني نك كلام بالنقضي في الحقيقة أنا نك كلام ما هن وإسلا صقي لكن تبدلت صفته صفتي سيأس بد شيء وأنا طيب وهو عين الأول إلا أن صفته تغيرت معناها أسمرك معناها أوف يا عون طيب مرك معناها وجيت كي سنو حيت هاي إياك مقار كودي هراء أمبا كنا لقى صوص ماينا وح مرك إسبدلي صفضة أمواي بس ذات ذي ما وح إسبدلي وصفضة طيب أبو حيان سجد ذات ذي ولا بذا معنى وشيء جي ذات ذو راعي مرك إسبدلي يذتها معنى سدحادنا وحوليه وحن جبنا بسلانا ولامي كركرا ومقار كود الجود جينا كلما مرك لامي أو دلالة أما أو كباب أو كركودة مت كلا عصب لامي كلا عصب هذا مقار كود الجود جينا مقار كم باب أي كلما نضجت جلودهم تان لشيء جاي ولامي لامي مرك سلام مقار لقوم مجابي وحكوا جرت معنى بلاغي أوه مجاز باكو جيرو جوار مناسبة دي سؤيتين او مركا ما داما لاميه او كودا جيه مقاركي لغودا جيه او داري سلان نقضي ايا وحا اسم ايا مقع لوغات ديجي مقاركي نفتر كيسا وحا لشيغا ينا مركا ومن اطلاق الجلد وإرادة ما ألصق به جلد با الاطلاقي لكن لمر ربا وحا لربا وحا لغودا جيه كوركاس او اه سرابيل سرابيل من قطران در مركا لامي أم الدامر اللي جسمه يي ومقارك هذا الجود الجناية كاس واي مركا واحد بدله يي اللي بدله يي مقارك هو ماشي طيب صدح تفسير واي مركا آيات ده مركا اللي جمع عنه طيب كلما مركا استوى نضجت أي بسلاط جلودهم مقاردو ذو أي بسلاذان بدلنا وحنو بدلناهم إياها جلوداً أيان أقول بدلنا هرق أمام مقارو غيرها مقارة داس أو غيرها أن أهين تيهوري فعلنا ذلك سدا أيان يالنا ليذوقوا سيئول الدميان العذاب عذاب كيئول الدميان إن الله ألا كان وحو هذي عزيزاً مد الدومذي سكاذك حكيماً فلساً والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار والذي كلنا واكن مرك أنبياء الرعضي والذين كوا آمنوا الرميي وعملوا سمية صالحات أعماش صوصوبا سندخلوا وانقلن دوناهم إياغا جنات أي انقلن دونا جنوين كو تجري أي دريريسو من تحت قصورها وأشجارها قيده هيدا يساره هيدا دحذي هوست هيدا الأنهار وبيالا أي دريريان خالدين حاليهن كوي واريو فيها جنات كأدحذو ذكواريو أبداً ولقد كواريو لهم حيليهم فيها جنات كأدحذو ذا أزواج حاسس أي ليهن حاسس كأم مطهرة لطهيري ومحالك الطهيري حيض يوسخ يقرنوا وندخل وانقلن دوناهم إياغا ظلاً أي انقلن دونا هر أما هوس أي انقلن دونا هوس كأو ظليلاً جوكتأه مد يعني هوس جوك تاء وانجوين ودائم قال هذا نيجا نمرك آياتين كود سداس ويا آيات دانو كلنا وانصامرنا وندخلهم ظلا ظليلا ظليلا مرك وصفة وحين هذا صفة كتهاي وصفة مشتقة من لفظ الظل صفة موصوف كذا لا قصور رمبلاي إلا ظليلا ظلا يصفينه waxaa laga soo dhambalay marka mawsuufkeeda macnaheedana marka carabtu waa ku badan tahay shayga markay rabto inay ku xeel dheeraadaan isticmaal ayaa la isticmaalaa
وندخلهم وان قلن دونا ظلا هر هرك او ظليلا هركي سجوك تؤو يا وان كلقوين وقرح ايسا نسخين وحك لنا كيمانين وحير اذان كما يقولون سيدي عربت اير اذان ليل اليل ويوم ايوم ليل اليل وهبين هبين كاس او هبين نما بدن يعني اد هبين كيس جوكتي دمانين دي هذا حنون كهايو او يكار او كهايو تاهيسو هبين كينا يعني سوجيدنا اد كجيرتو دد كينا اي هردايان وحد موديسا هبين كاد ياد انو ديري ايو كليه مركا عافيمات قبطو جيفتنا ما بوجد بساع غورمو هبين كي كسو مراد اسلاده هبين كمركا دير با وحال يرا ليل اليل ويوم ايوم ساسو كلا وكان مركا ظلا ظليلا وهر ان دمانين بوجوكت اسكا مركا صفه اشتقت يعني صفه مشتقه من لفظ صفتها موصوف يعني ان الله يامركم ان تؤدوا الامانات الى اهلها ان الله الا يامركم محوذ فريا ان تؤدوا اناد قدتان الامانات امانوين كاناد قدتان الى اهلها اهل كيدي اناد قدتان اي والله اذن امريا واذا هدي حكمتم اد حكوميسان بين الناس ذاتك دحذوذا ان تحكموا اناد حكمتان والله اذن امريا بالعدل عداله اناد حكمتان ان الله الا نعم ما نعم ما نعم الشيء شيء يا نعم لهذي يعظكم به المخصوص بالمدح الشيء أما أنت اللقو قاري يليه ما يعظك شيء شيء ويعظكم به وقال لي إذن كوانين يوهي إن الله قال كان وحو هذا سميعا مد مغلد بذن بصيرا نركد بذن آيات دان مرك آيات آد يآد معاني ووين تلمامي سوايا الإمام القرطبي آيات دان حكيري من أمهات الأحكام أحكامتا أسوشي ذوها تضمنت جميع الدين وحي كوبسة الدين كوردن وشرع شرع كوردن أي آيات دان كوبسة وهي أمانات مركا ليرا أمان ومسؤولية شرع كوردن وحا أو كهدل ومسؤولية أمانة داد مقاشا مركا مال قفكو ديبتي كليا ماها وكاك ذوين تايوانا كم معنى بلارن تايوان مسؤولية مسؤوليتنا قف أين كل عين مجهر كلكم راع وكلكم مسؤول عن رعيته مركا يقول يرتاي النفط هذا مسؤول كتاه إلهي باب بلن أدلق شيء بلن ماذا ينات كسوا بحضار لغاربا إهداد عرور إيحاس إي أدلجو كتود لاذا هينا إيهداد مسؤول تاه هوانتا إيهدا وحي مسؤول كتاه قرقي اللوغة تغي أمن لو ديبتي ilmuhu sidoo kale waalidkood iyo ayaa masuuliyad ka saaran tahay inay u baarinimo falaano iyo maqlaan ninka culumada masuuliyad weyn ah saaran oo diinkii Alle inuu dadka gaarsiiyo oo xaqii uu dadka ku booriyo oo asaguna uu ku toosnaado ninka madaxda ee muslimiinta madaxda uu aha xukumo hoggaaminayo inuu cadaaladii marka dhidibada uu taago sharciga uu wax ku maamulo oo marka yacni daruuriyadkii ummada inuu u ilaaliyo oo diinkoodii inuu u xifdiyo naftoodii inuu ilaaliyo maalkoodii inuu ilaaliyo acraadoodii sharafkoodii nasabkoodii inuu ilaaliyo cuquushooda inuu ilaaliyo waxaas oo dhan ayaa marka yacni ka saaran xil ninka marka yacni madaxda caamka ama madaxtinimada caamka ahaayo kuwa ka sii hooseeyana nin walba mas'uuliyadiisa yaa laga rabaa aayadu marka waxay ka tagtayba ma leh إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها مره دين ليري شرع إلهي دين تألقنا قرآن آيات دان يا الغلا خطابة يا مركة آيات دان يا الغلا ورمية علي بن أبي طالب زيد بن أسلم يحلق وريي هذا خطاب لولاة المسلمين خاصة آيات دان قال الغلا حضل يأمركم دادكوان لليه ومدح قارهان طيب سببتنا مركو حيتهاي فهي للنبي وأمرائه نبيه أمره ذي سآيات لأن لغولة هذا الأمر ذي النبيه سآياتك إمرادة يتلادة عدى يكجو ذي أصغوها صلى الله عليه وسلم مركو نولا
waxaa kaloo talada ka gooyeysay dadka oo isaga madaxda ka dhigo meel marka la aadaayo iyo yacni markuu madiino ka tagoo kale iyo dad uu uga sii tegi jiray oo madax uga sii dhigi jiray nebiga iyo ciddii uu amiir ka yeelay ayaa aayaddaanu ay ku socotaa sidaas ayay dhaheen cali ibnu abi aalib iyo zayd ibnu aslam kabacdina uma tatanaawalu man bacdahum ayaga ka gadaalana markii nebigu dhintay sala allahu calayhi wasalam kadibna sidoo kale waa ciddii mas-uula iyo cidda la shaqayso ayib ibnu jurayj isaga wuxuu leeyahay dalika khitaabun linnabiyi sal ll slam khaasa nebigu gaar u yahay khidaabku wuxuuna ku saabsan yahay fii amri miftaaxi alkacba kacbada furaheeda sababu nuzuulka aayaddaa wuxuu ahaa markii nebigu maka qabsaday ee u qabtay ayaa cuhmaan ibnu dalxa oo kacbada furaheeda haayey ayaa wuxuu la koray kacbada dusheediibuu furihii la koray mana uunan islaamin markaas cali baa marka ka soo qaaday oo intuu gacantiisa ka soo dhuftay buu ka soo qaaday markaas ayaa la furay kadib ayaa cabbaas radia allaahu canhu oo nebiga adeerkiisabaa wuxuu yidhi rasuul allow innaga hadda waxaan haysanaa buu yidhi siqaayada zamzamka dadka waraabiyo yani waagii hore yacni khidmadan xajka laga qabto waa la kala lahaa jiray reer cabbaas waxay lahaayeen ceelka zamzamka inay ayaga shubaan oo ay dadka imaanayo soo xajinaayo biyaha ay ka dherjiyaan ay waraabiyaan waxayna u arkaayeen arrimahaas dabcan de wax ilaahay loogu dhowaado wanaagsan waa u kala tartami jireen marka cabbaas iyo marka iyaga waxay haysteen qoladaasi shaqadaas oo siqaayada la dhihi jiray markaasuu cabbaas wuxuu ku yidhi rasuul allow tanna noogu dar furihii kacbadana noo dhiib sadaana yani yani xajabat alkacba naga yacni nasiib furaheeda miftaaxana noo dhiib labada shaqaba annagaan isku darsanne markaas baa aayaddan timidoo alla uu leeyahay in allaha yaamurukum an tu'addu lamaanaati ilaa ahliha furihii marka waa la celiyey ninkii cuhmaana loo celiyey iyo walaalkiis shayba markii dambena walaalkiisuu ku wareegay isagana markau arkay in loo celiyey aayaddan inay soo degtayna loo sheegay ammaanadana in dadkeeda in lagu celiyo inuu alla amray markii uu maqlay waaba iska islaamay oo diintu inay xaq tahay iyo dadka marka haba fara badan oo dacwada loo gaarsiin karaaba jirtaba ninka hadda iyadoon wax kale la dhihin markuu ogaaday inaan isaga dan gaara laga lahayn oo isaga aan dhib lagu haynin markuu arkay ilaa dadka qaar waxay isdhihi karaan qofku markuu meel ku soo duulo oo mathalan qabsado habab badan ayaa loo kala arkayaa dadku waa ku kala aragti duwanaanayaan laakiin markii la ogaado islaax ma ahane wax kale inuunan u soconin qofkaas oo taariikhdiisa iyo habmaamulkiisana uu ku tuso dadka inta caqliga le waa u hoggaansamayaan ayib aayadda maadaama sababu nuzuulku saas uu ahaa khitaabku nebigu si gaara ugu socdaa ayuu leeyahay ibnu jurayj laakiin ha ku socdo alcibratu bicumuumi lafdi laa bikhusuusi sabab waayahay marka alla wuxuu leeyahay in allaha alle ya'murukum wuxuu idin farayaa an tu'adduu inaad gudataan alamaanaati ammaanaadka mas-uuliyaadka inaad gudataan ammaanada marka erayga ku habboon wuxuu noqonayaa mas-uuliyadda marka mas-uuliyaddu wax kasta waa soo gelay haddii nin hanti uu kuu dhiibto iyo hay uu ku yidhaahdo mas-uuliyad waayo iyadana haddii ummad aad madax u noqotana waa mas-uuliyad haddii aad diin taqaanana mas-uuliyad waayo haddaad reer leedahay iyo caruur mas-uuliyad mas-uuliyaddaas waayo waana midda dhulka iyo cirka iyo buuruhu ay ka cabsadeen dhulka iyo cirka iyo buurihii baa loo bandhigay mas-uuliyadda inay xambaaraan hadday ka soo baxaan naajir la siiyo hadday dayacaanna la ciqaabo waxay yidhaahdeen maya annaga haddayba khatari meeshaas ku jirto waa ka cabsadeen bani aadamkii marka isaga maadaama uu ku sifaysan yahay jahli iyo dhulmi iyo sifo u ah bani aadamka sida badan waa qaatay marka isaga oo damac uu uga jiro wanaaggeeda marka wuxuu isleeyahay wanaaggeedaad wax ka heli doontaa isagoo isdhahayo ayuu mas-uuliyaddii dhab yidhi ina caradna alamaanata cala asamaawaati waalardi waaljibaali faabayna an yaxmilnaha waashfaqna minha waxamalaha alinsaan innahu kaana daluuman jahuula
أنتوا أدو إن أد جدتان بوالله إذن أمر يا الأمانات يا أمانات كي إلى أهلها إن أد جدتان دت كذي أمانة ذا إن أهل كذي وجدتان عدي مركز أمانة ذا هي مسؤولية داس أدو هاي ص يا جدنا يساوي عدي أديك كل حساب تما يسنا وجدنا يساس ذاك عليه أهلكم مركز قواس وإلى أهل هذا حديث كبا وحوى أدي الأمانة إلى من ائتمنك أمانة ذا أجد قفك كأمانة استي ولا تخون من خانك قفك كخيانين هخيانين اسكلاف هذه عدك خيانتي أمانة ذا مركز حقوق أمانة إسان أدرين هذا خيانت صح ما طيب وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وأن تحكموا إن حكمتان إذا حكمتم هداد حكومة إسان بين الناس ذاتك دحذو ذا أن تحكموا إن حكمتان بالعدل إن حكمتان عدالة سدا سؤال إذن فريا وفير سمرك أن تحكموا ذا دمبي يا كعطفن أن تؤدوا ذا هري كعطفن تاي حرف كي وعطف لها إواوغا يا معضوف كي أو أه يعني معضوف عليه أو أن تحكموا ذا يعني ما شيء يعني معضوف كي أن تحكموا ذا يا حرف كي عاطف كأها ولا كلا دح قلي وها كلا دح قلي ظرف ظرف كاسن إذا هذا سؤال إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وأن تحكموا بالعدل ساس وكلا ومعناها لكن وإذا حكمتم بين الناس بات أي دح شيء ظرف كان نوحو الرباء مالك تعلق هدي أن تحكموا ذا الدنبال لغو تعلجي لهاينا فعل كان وحوصل لن نقضي أو لحرير سمي أن هدي فعلك أو سيداس النقضانا ظرف كهر إنو كتعلق لغة أهان ما لا يسكرها عصانا سادرت يدمرك وإذا حكمتم إذا ذا وحال لغو تعلجينايا أن تحكموا أو لسوق الدرا يوم داس مدة دمبنا تفسير إسكان نقوني مركا وإذا حكمتم بين الناس وأن تحكموا إن حكمتان إذا حكمتم داد حكومة إسان بين الناس دتك أن تحكموا إن حكمتان بالعدل يا كو حكمتان سدا سؤال إذن أمر يا واي معنى طيب قارنا ديبكاس يما بقلايان وحيلين إذا ذا باب أن تحكموا ذا إذا ذا يكون تعلقين فالرأي يا كم ذا سيدا هدي اللي رانا شدة يا تقدير يا كهراء طيب أن تحكموا بالعدل إن العدالة حكمتان بالرب إذن فرية عدالة محال لي رامرك عدالة وحال لي رأسيدا الإمام الشافعي اللي قوري الحكم بالشرع شرعي يوم حلقوا ما عدالة لي طيب عدالة ماهن سنان ماهن ذات كان والا السماء مساواتكم مرارك قارة جور عدالة درب أي نقونا إيسان مركز سنان تو عدالة لما يعني لما سن لما مدأها شيء قال ليس أمري وعدالة سنان ليس ما أمرين وهي سنان تمرارك قارة بقلت دنب دباتو عدالة درب أي تاي وقف هذا الدلالة يو الله كعبسي له أن بين شيء إنه وخيانين أو شغدي سسفي عن ويقا أنه كسو بحاي إيا ميت كالي أو قاب دران هدي اسكو ميت لغات ليغو اللي رادت كان هلا سيمو وحو البوا أسي ميهين اللي راد لباتا تاس مرك عدالة من نقونيس إيا سادرت يدو الإمام الشافعي عدالة دو حكم معنى الحكم بشرعي ماشي شرعي ومساوات كسمي كسمي ماشي شرعي وقودتك أكلب بذيي أكلب بذي عدالة ماشا سيطال الله طيب ماشا وحاكالون كقادان اينا قوانين يددك وحيابها يمسكحوا ذاك ماموريين وهدنا وحلقوا مامولو وإن كان ايان بوحلقوا الظلمين هدي لدوني ووحان ليرا عدالة اجتماعية بلشذو عدالة دوني والباين وشقه هلوني والباين ونبدقليه هلوني والباين وسيداس نقضو يعني إن مركاسي تالو سنادو ولكن قانون لغا فيرين ايو وان شرعي اللو علينين دادك مسلمين تاو حيكوتها ارين تاس ايادة ارين مركا يعني حد قدو بيكوتها ايادة سوى سعودانا كورامي دونا عدالة دو مركا الحكم بشرعي انتاس دافت اتكر رادين ايسيد قانونك هديبا او داف ليه شرعي قاد بكيه ليسان الليكو ابو رينا واتكر رالي قلين ايسان
إن الله هل نعم ما يعذكم نعم ما نعم الشيء شيء يا وناكسنا هذي أو نعم له هذي المخصوص بالمدح كان أما أنت الجوجاري لا شيء شيء واي شيء أو يعذكم أو إذن كوانين يا الله به ما جب أو إذن كوانين يا وهكذا إن الله هل كان وحو هذا سميعا مد مقلد بدن بصيرا أركد بدن يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم يا أيها هؤلاء الذين كوا آمنوا رميوا أطيعوا أطيع الله ألا أطيعوا كدن بايا وأطيعوا أطيع الرسول الرسول كان أطيعه وأولي الأمر أمرك كوا أصاحبك يعني كوا أصاحبك أهنا أطيع منكم حال إذنك إذن كم ديهين فإن تنازعتم هداد دودان في شيء شيء أتقول دودان شأن جيس لحديس فردوا عليه شيء إلى الله ألا أنتي كأو عليه والرسول رسول كأنتي كأو عليه إن كنتم هديئتهين تؤمنون إن أترمين إيسان بالله ألا واليوم الآخر يمالك آخر هديئتهين كورمين إيه فردوه إلى الله والرسول ألا رسول عليه ذلك كاغاسا خير خير بدن وأحسن وناك بدن تأويلا عربت الدنب عربت الدنب تاسا أصن ونوناك بدن مركي مسؤوليات كي يلغا سو هادلي ايا مسؤوليات كان لغا هادلي دا قاركود لما قبان كارو سي فردي او كلي كلي لو ما قبا كارو حدان كلي كلي لو قبان كارين او سي جماعي لو قبان ايانا waxaa loo baahanaya dadka muslimiinta dad matalo inay doortaan dadkaas marka ay dooranayaan oo matalayo taladooda haayo iyaga marka wixii aan dhacdhac iyo sharciiga aan qalad ku ahayn ee sharciiga marka yaani macsi wixii aan ahayn in looga dambeeyo loo daayo oo lagu raaco sidaas uu keenaya marka yaani aayad ay tilmaamaysaa مرك الله وحوليه يا أيها الذين كوي آمنوا رميوا أطيعوا الله وأطيعوا الرسول ألا أطيع الرسول كان أطيع والإطلاقي مرك دمشا الله أطيع الرسول كأطيع قيد لقوم حر حبل لقوم قيد لما دهن مرك يعني الرسول كأطيع هدو حاسدين شيء رسول كأطيع هدي حديث كيس أو سائي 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 لما دهن بل طاعة الرسول ومطلقة بل إلهي وحير سوردنا النوغو إمان دون تمن يطيع الرسول فقد أطاع الله قفك الرسول كأطيع الله بأطيعي ما كمد الرسول كوحل قسو علينا يوم ملهم وأولي الأمر أمرك كوأو صاحبك أطيع منكم حال إذنك إذن كم يديهين أولي الأمر أمرك يالك وذا أكثر المفسرين ذاتك مدحظة وطلد هاي يعني تنفيذك إيه وحفلين تو صاحبك قرع اضيع ايغا marka daacadooda waxaa lagu xiray qeyd iyo lagu xiray lama dhihin fiiri aayada adiicu allah wa adiicu rasuul aamilki lama soo celi wa adiicu ulil amri lama dhihin wa ulil amri um balayri mahayele daacada ulul amrigu taabicay waxay u tahay daacatu allah wa rasuulihi bay raacsan tahay taabicu tahay oo markay allah iyo rasuul adeecaan adeeca waa idinka حدي الله يا رسول أينن أطيعنا أو أيه أي لا استقلالان قوانين هي مبادئ أي كخلافيان الله يا رسول مركها أطيعننا وأنا سيد علماء كتب حيان تفسير آية السيدة سواه ولذلك مركه وأولي الأمر منكم أمر هذا مركه اللي فسره حديث النبي كان وطؤها إنما طاعة بالمعروف شيء الله يسكو أطيعه ووحي معروفة لا طاعة لمخلوق في معصية الخالق مخلوق إلهي أبو ري طاعة ملي معصي شيئا لقد يعلمها أما مدحها هذا أما علمها هذا أما وحدونها النقطة مخلوق يعني معصي لقد يعلمها ذاتك النبي ونكي أو ولدي صريضة أيضو النبي أو ديري عبد الله بن حذافنا أو مدحها أغدي غي وكي مرك انتو حناقي ضب qoriyo soo guro yiri dab shida dabay shideen markaas uu nabigu soo idin ma amrinina aniga aad deeqdan ha dabkan isku tuuro dadkii markaa laba loo kala gooyo qolo waxay damceen inay ay ku dhacaan oo amarkii iska qaataan qolo kale wuxuu yiraahdeen naga rasuulka waxaan u raacnay dabka qararid
دان دب كده عينه محن رسولك أرعني لهن معناه فيريان كواسم ويكتاجين رسولك مرك اللهش يجي ويركوي دم عينه يجلان دب كاس حداد قلي لهيدين كما آدم بحذين يعني سدى أنا تقولي من لهيدين آخرنا النار أمبد قلي لهيدين مخلوق مرك معصي له ما ضيع حديث كلنا واتوها مرك ومرذا مرك النبي كهد لاي وحيري الضيعة الضون حبشي أبها هذا حروايات كقار وكدر يقودكم بكتاب الله كاس وإلهي كتاب كيس إذن كوه جامنا طيب مرك وولي الأمر مرك دي سال الغفة سرنا مع واسداس دور حديث وهل كان الإمام البغوي أو كدقي أو معانده أنكسابسا حديث عبادة بن صامت وحوها بايعنا رسول الله صلى الله عليه وسلم النبي قال لم بايعونا على السمع والطاعة في اليسر والعسر والمنشط والمكره وعلى أثرة علينا وألا وعلى ألا ننازع الأمر أهله إن أن نكوقب سنن دتك تلذا أن نكوقب سنن إلا أن تروا كفرا بواحا عندكم فيه من الله برهان إن أتقال لما عدك أركيسان ماهني طيب وأن نقول بالحق أينما كنا لا نخاف في الله لومة لائم روايات كافرة بدن مرك اسمع واضع مقل واضع وإن تأمر عليكم عبد الدوم بمضح إذين نقضيه طيب وأولي الأمر منكم وحاك له لكم معنى يا علماء فوق هذا وأي أصحاب الأمر أيها آيات سورة اللفتي ذو كإيمان دونتو إذا جاءكم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم محال يره لعلمه الذين يستنبطونه منهم ذاتك أهل استنباطك وحكالب حكارنا أحكامتا نصوصتا كالب حكارنا وآية وفق هذا سداسا مرك أولو الأمر علمذنا اللغم معنايا بعض أهل العلم من اللبذب واللي رهذا وإليهين العلماء إيو مرك والأمراء طيب لبذاس مرك هذي أمد سفي عن أغو شقيان أمد سي مرك خيري وناك الليباني جاريان هذي أيغو حماذان أمد إنت أي حنيهين أي أغاها اللابيان هذي قول حماتا قولادا كلانا أي روناتانا حد با انتي قولادا اسمقان عليس كيدا أمبا رباتدون أي لا يكانيسا طيب آيات دا مرك حاكو جيرتا مرك وح آخرنا أمدان دنتيد أبا اللوغو شاقي وضاعة الله وضاعة رسوله الدنيا وناكسن سبب تيدنا وانا لو تلماميه وضاعة ولاة الأمور دادك مدحضا إن لا أضيعه معروف كاللغو أضيعه يعني منكر إيا معصي إيا بدعاء إيا وحا مشيقين طيب وحي معروفة انت يكو جيران وي شرعي غاس مركا أي هرقلين يانو إماموليان إن إياه مركا اللغو قعنسي واللقدم بهم تا مرك الدنيا وناكسن با مرك اللي هلا فإن تنازعتم هدا الضوضان في شيء شيء أتكو الضوضان فردوا عليه شيء قاسي إلى الله والرسول يعني في شيء مرك أمين أمور الدين دا تكو الضوضان أما هيا راذا ما هو إناذه فردوا عليه شيء قاسي إلى الله ألا انتي كاو عليه والرسول كتابك ألا لقوة دا سيدة أما ذكو معنهين والرسول الرسول كعلي حقيس رسول كان هدي او نولاي سغل اسكول تيغا هدي او دنتين السنديس ان لا اادو طيب ايش ان مركا كتابك السنده الله تلمامه شيء هدي كتابك السنده لغا واينه لبا فرع او كتابك السنده تسين اي الاذا فرع كواد وحاوين الاجماع والقرآن كأوحوت سيجمع المسلمين إلا الراع ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونسله جهنم وساءت مصيرا يجمع عينا لخلاف كان كلنا وحويها القياس قرآن كي السنة ذي حادثة ذاس دعضي حكم كذا آية شبه ذو أم حديث وإك إني علماء كسو استنباطان كسو بحيان مرك اللبدو ذو حال إلى اللبن وأصل لبن وفروع أصلان وفرعاهما لبدا أصل وقرآن كي السنة لبدا فرعنا الإجماع والقياس أفرتاس ومرك الدلذين ناشأن الله أبنو شرع ذي أنه حقق هذا
وأدلذين الكتاب والسنة والإجماع والقياس إن تاس مركا ولا يسكوا فقسيه هاي مركا أن ظاهرية ذا لجرب ويجو قياس يحوجان وقولين لكن مركا آدم يحب بدنور كودس ماشان مركا فردوه إلى الله من ربنا وحير كويستاج يدنا فردوه إلى الله يا للو الرميان أمر كان عدة الأمري أو خطاب كان الأولى خطاب أمر كان واي الإمام القرطبي تفسير كيس وحكيري سوى فردوه إلى الله إذن كهضليه فأمر برد المتنازع فيه إلى كتاب الله وسنة النبي صلى الله عليه وسلم الله وحو أمري شيء الله قدوضه كتابك الله سنة النبي إن له عليه وليس لغير العلماء معرفة كيفية الرد إلى الكتاب والسنة عد أن علماء أهين ملهن أو مهيستان أقون تسيدي لوغو علين لها كتابك السنة حيات أبداً مركا دد آياداً دد بدن سود دليشدو حيكوليهن مثلاً كتابك السنة نوع علينني حبار دعاية مركا سأل الله يسكو قبنا يا حادثو أما النازلو أما واحد دعذا هذا دعيس وكلا إيمانيس قف باوحوس كله أن أقوم كتاب كيس النذى أولهن العلماء اللي قلت رنن أيه حوله كتاب كيس النذى النقض أن ليري أن وان النقضني سلاس أنا النقص بحذي النقض ياليري هذه مكجر تهدد كليري النقض هداد كج داد علماء تهي وكجر تهدي كلكم جرتنا وفردوه إلى الله والرسول حادث ذا الله رسول كتاب كيس النذى عليا ninki u celi karo way ninka la amray soomaa ninkaan u celin karin asaga amar kale la sii oo waa maxay fasalu ahla dhikri in kuntum la taalamoon dadku laba nooc way marka ninna culumadu wax su'aala ninna waxa wayan isaga culuma ah oo u celin karo xawaadifta ayu wuxuu u celin kara xaga sharciga wuxuu u celin kara kitaabka iyo sunnada marka faruduhu ila allah war rasul عدا لغول خطاب علماء سواية وحونير الإمام القرطبي وليس لغير العلماء ملها ومسقنان معرفة كيفية الرد إلى الكتاب والسنة سيدا كتاب كي سنة اللوغع لنا يكيفية ما بأقونت هذا ما هيستان إذن علماء نهين مركا قفك ينو قرآن كي وحكي قان فقه كي وحكي قان أصول كي وحكي قان مصطلح كي وحكي قان حديثي علل كي وحكي فهم اللغة العربية أواد وحوجا يعني وفهمها وقرنا يوم معناها قان أولي هاي وحيابها سقف كي إلمام أوله يا حاجة إنه هذا يسورتو بيسان وحيلنت يا دعي كرتاني كسورتو أما غير هذا سجل ولا ما بحد لين آياتنا نفتي سهون حريستو وحبيون ندهن كتاب كي سنة نعلني سدانا إيجا صوب بحضي وحبيون ندهن قف كدي سيغ فاسألوا أهل ذكرها كل رقم تاسال لقرب طيب وحيري ويدل هذا على صحة كون سؤال العلماء واجبا حانو كتوسا كان صحدي سور كان سؤاش علماء اللي ويدين يا إني واجبته وامتثال فتواهم لازما فتوى علماء إلا يعني للراع أو لقد ضيضة أو يعني لفوليانة لازم إنا يتهينا يا وحي كتو سيساب وليه هاي إنا نقف والباء أمر كان إساق أن كسو عن نقف والباء إن كنتم أدياتهين تؤمنون إنا درمين إسان بالله ألئي واليوم الآخر يمال كدن به سيدا هداتهين فردوه إلى الله ألئي رسول عليه والرسول إنتان مركا جوابتي دو أسكم مقدر وفردوه إلى الله والرسول يدسو قدرين ذلك كاغا أو وحي الله يسكو قبت كتابك السنة إن لو عليو أي خير خير بدن وأحسن وناك بدن تأويلا حق عاقبة الدنباء عربت الدنبانة سيدا أي يكو وناك بدن إن كتابك السنة لو عليو مركا شيء متنازع فيه أنا واساس وحي أن لا يسكو خلاف سنين إجماع كجن تنمينة سيدي سالو قادنا يا كاس ولا يكون إلا حقا هذا آخره والله أعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه.